نعتیه کلام دپاره دعوت ورکوم مداحی رسول محترم جناب زین العابدین مدنی صاحب ته چې راشي او نعتیه کلام وړاندې کړي. استاد د تشریف روړي مداحی رسول حضرت زین العابدین مدنی صاحب. اللهم صل وسلم على النبي.
آواز اللهم صل وسلم على النبي الأمين اللهم صل وسلم على مهر دا آدم او دا هوا دي آدم علی سلام درود و یلی پا آقا دی اے درود دنی کا مهر دا آدم او دا هوا دی آدم درود و یلی پا حضرت رسول اللہ دی دا اخبال وزیفہ دا اخبال وزیفانا دا الہ العالمین اللہم صلی وسلم علی النبی الامین اللہم صلی وسلم علی النبی اے صاحب دبیر سباک دا وظیفہ ورکی ہر چاہتا دمین آواز رانگے اے صاحب دبیر سباک دا وظیفہ ورکی ہر چاہتا درود شریف دیر آیا زان پہ اور سو اللہ تا درود شریف دیر آیا زان پہ اور سو اللہ دا وایت السلام پا رحمت للعالمین اللہم صلی وسلم علی النبی الامین اللہم صلی وسلم جو برابر کی آخری جلدی خدم محبت آواز اللہم صلی وسلم علی النبی الامین اللہم صلی وسلم مسلمان رازا زان کا بوئی فحقیقتا دا تحفظ بکو دا ختم نبوت مسلمان رازا زان کا بوئی فحقیقتا ختم نبوت زندہ باد ختم نبوت ختم نبوت دوار لسن اوچتا وید محبت او دا غیرت ادابی نخا اے ختم نبوت زندہ باد ختم نبوت مسلمان رازا زان کا بوئی پا حقیقتا ودا تحفظ بکو دا ختم نبوت مسلمان رازا زان کا بوئی پا حقیقتا نبوت ختم پجانان دی جانان زمون نبی سلطان دے اے نبوت ختم پا جانان دے جانان زمون نبی سلطان دے نبوت ختم دی پا پاک نبی حضرت مسلمان رازا زان کا بوئی پا حقیقتا ختم نبوت ختم نبوت عاشقان و پشان ختم نبوت ختم نبوت مسلمان رازا زان کا بوئی پا حقیقتا راغلی ننلوی ازمائش دی قادیانانو نن سازش دی راغلی نن لوی ازمائش دی دا قادیانانو دا سازش دی حملی شروع دی پنامو سری
رسالة مسلمان رازا زان كبوي بحقيقتا ختم نبوة ختم نبوة ختم نبوة مسلمان رازا زان كبوي بحقيقتا فاتفاك يا ونارك فاتفاك يا ونارك فتجذب دير أخكارك فاتفاك يا ونارك فتجذب دير أخكارك فتجذب دير أخكارك قرباني غواري جيبا دينو كل غيرت مسلمان رازا زان كبوي بحقيقتا ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت مسلمان رازا زان كبوي بحقيقتا کم از کم دمون تا آواز آقا سازشی اناسر تا ارسی چرا کم اسلام آمار کی بدینم جملی دا یوازی نری کمون کور بیو بدان را اوچتو خا ختم نبوت ختم نبوت مسلمان رازا زان کبوی با حقیقتا مسلمان دی کافر دی دوزخی دا سی موایا چی خودے بے او بخی فتو بماف کی گنا مرگی واجب دی یہ دی کئی بنا دے با جملے میں خود محبت سبحان اللہ آواز بنا کوئی نو فتو بماف کی گنا مرگی واجب دی چاچ کری بے غمبر دا گستاخی ہر سودی کلیم وی اتبار پہ مکڑا ایدا اسلام نا خارج شوی دی بیخی دا اسلام بنیاد پا ختم نبوت دے سبحان اللہ دمین آواز سبحان اللہ دا اسلام بنیاد پا ختم نبوت دے رب النکوی بی علم شیخی سبحان اللہ مسلمان رازا زان کبوی با حقیقتا دا تحفظ بکو دا ختم نبوت مسلمان رازا زان کبوی با حقیقتا ختم نبوت ختم نبوت لسنا اوچتا وی خیر نور مسنا شکولی بند اقیدت اظہار در رب ذو الجلال بدربار کی پوری شفا ختم نبوت ختم نبوت بڑا لسنا اوچتا وی بہر چکم مرگری دی ای کم باد باد کسان خاموش ما دیگی یہ خیر دے خبا کی گئی ما ختم نبوت ختم نبوت مسلمان رازا زان کبوی پا حقیقتا پا اتفاق یا ونارکا پا تجذب دی رخ کارکا پا تجذب دی رخ کارکا قربانی واری چیم بدینو کڑو غیرت مسلمان رازا زان کبوی پا حقیقتا ختم نبوت ختم نبوت خادیانا ٹول دی رات جمع خادیانا ٹول دی رات جمع دا سنگ تا تا تگرزی بیغما دا سنگ تا تگرزی بیغما دا دین اسلام خلاف شروع بغاوت مسلمان رازا زان کبوی با حقیقتا ختم نبوت
ختم نبوت ختم نبوت مسلمان رازا زان کبوی بحقیقتا اخیر جملہ دیر مردان زمان کلام سب درسی با تمام دو وقتوں میں دا پیر سباک صاحب دعا دا دا اوز خان صفا وینا دا دمین اواز سبحان اللہ اے دا پیر سباک صاحب دعا دا اے دا اوز خان بیان صفا دا دا اوز خان سوینا صفا دا دا اوز خان وینا صفا دا دا رب نوارو دی وطن کی شریعت مسلمان رازا زان کبوی پا حقیقتا ختمی نبوت ختمی نبوت ختمی نبوت مسلمان رازا آخری زلبی دادا غیرت او دادا اسمت او دادا حضور پاک علیہ السلام و سلام سر دا اقیدت اظہار دا مکی کل کل جوڑی گی خا آخری دا اقیدت اظہار کو دا محبت او دا غیرت اظہار کو بس اما دیم خطا پی زمان دو مسلمان رازا زان کبوی بحقیقتا دا تحفظ بکو دا ختم نبوت مسلمان رازا زان کبوی بحقیقتا ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد جزاك اللہ بدر جنرال عابد مدنی صاحب یقیناً پر ختم نبوت باندھ دیر کے ترینہ اور دیر در راہ خون کے نادیہ کلام پیش کو خود مونس آوک شوے دے خود جماعت دپار دعوت اور کوما نمونے اصلاف یا یاری زہد و تقوا الحاج ولی محمد صاحب کا کراچی اور دا جماعت آغاز دا اللهم صل وسلم على النبي الأمين اللهم صل وسلم على النبي الأمين اللهم صل وسلم على النبي الأمين فنبيانو كي سردار رسول الله دي ما يتاثر وديك دوينا ضرورة نبیانو کی سردار رسول اللہ دی دوست پاک پروردگار رسول اللہ دی چی اللہ تخبل زان پٹ کرنا دی ہر راز خبردار رسول اللہ دے زن کدن کی اے امت ہیر کڑے ندیوان اے دا امت دیر ذمہ دار رسول اللہ دے فمحشر با امتی امتی وائی زمون ہر ذمہ دار رسول اللہ دے بمحشر با امتی امتی وائی اے زمون ہر ذمہ دار رسول اللہ دے نو امتی تلپ درود و سلام آیا دا بے مثل وفا
وفادار رسول الله دي. امين اواز سبحان الله. امتي تلب درود و سلام وايا غوري دير زياد وفادار رسول الله دي. میرا گل خد کلو یا وسیلہ دا د زخمی زړونو قرار رسول اللہ دی. نو میرا گل خد کلو یا وسیلہ دا د زخمی زړونو قرار رسول اللہ دی. ور لری قدر بانا ور لری قدر بانا جبریل ما او بل نبی سرور دیرا سرا درخیجو قدر دانا. سبحان اللہ دمین اواز سبحان اللہ دیکن نات داسو ویلی نشی کم دے دتا اشارو کم سبحان اللہ آواز برا کوئی نماتا بل اخبر نات پتہ لگی کنی بیانا ناکسر دیما کے نات پاتی شی دادا میرا شریف مختصر واقعا نمون نوخار مولانا عبداللہ صاحب رحمت اللہ تعالی علی کری او دا اغوی مبارکو دا دیر اخبر کسیدے نکلی دا زیاد علماء ناستی سلمی غواری چناغ دا مختصر نات شریف صاحب سولان دیکم سبحان اللہ آواز برا کوئی. ور لری قدر بانا ور لری قدر بانا جبریل ما او بل نبی سرور دیرا سرا درخیج قدر دانا درخیج قدر دانا مکی مدنی هاشمی دل بر دیرا سرا روان شد مکینا چی حضرت نبی سردار راغلی جبرائیل ورتا پا حکم دا غفار روان شد مکینا چی حضرت نبی سردار راغلی جبرائیل ورتا پا حکم دا غفار دی امر دا سبحانا دی امر دا سبحانا یوازن یمز خیر البشر دیرا سرا ورد ری قدر بانا ورد ری قدر بانا جبریل ما او بل نبی سرور دیرا سرا داخل چی هاشمی نبی و مسجد اقصا شو بی فضل دا اللہ اشو امام الانبیاء شو داخل چی هاشمی نبی با مسجد اقصا شو بی فضل دا اللہ اشو امام الانبیاء شو افضل دی دا ہر جانا افضل دی دا ہر جانا سردار دے دوارو کون موت بر دیرا سرا ور لری قدر بانا ور لری قدر بانا جبریل ماو بل نبی سرور دیرا سرا درخیجو قدر دانا قدر دانا مکی مدنی هاشمی دل بر دیرا سرا آدم یونس یوسف عیسی هارون موسی ببینی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا ببینی دمینی آواز را نگی کمو پیغمبرانو چې نبی رسول الله سره اسمانونو کې ملاقات شوی
دقیق اختصار سره نمونه اغشتی د مینې اواز به راکوئ ښه آدم ادریس یوسف عیسی هارون موسی ببینی کعبه بیت المعمور کی ابراهیم ابا ببینی آدم ادریس یوسف عیسی هارون موسی ببینی کعبه بیت المعمور کی ابراهیم ابا ببینی کعبه بیت المعمور کی ابراهیم ابا ببینی قصه ورا زمانا قصه ورا زمانا غم خوار د امتیانو پیغمبر در سرا ور لري قدر با جبرائیل علیہ السلام سوئے شمپات بطرزا بمنتہا دا ملکودا تجویز بینور پاس کوی مولا دا جبرودا وی شمپات بطرزا بمنتہا دا ملکودا تجویز بینور پاس کوی مولا دا جبرودا جدا بشی زمانا جدا بشی زمانا تر دغد تہذیب دا فلک نور دیرا سرا ورد ری قدر بانا دمین آواز سبحان اللہ سونا چیزا بمین اخت لگیا ایم دون تاسو بین اشتری الحمدللہ کو لگ را تا کم اخکاری لگ دمین آواز سبحان اللہ وی جدا بشی زمانا تر دغد تہذیب دا فلک نور دیرا سرا ور دری قدر بانا ور دری قدر بانا جبریل ماو بل نبی سرور دیرا سرا تخلص نم عبداللہ دے دنو خار کھلو جوڑ میں دا حضرت نعت پا وزن مزیدار وی لبید میں تخلص نم عبداللہ دے دنو خار کھلو جوڑ دا حضرت نعت فوزن مزیدار نات اورد نات خوانا نات اورد نات خوانا مدد دفک اللہ غنی اکبر دیرا سرا ورد ری قدر بانا آخری زلد سبحان اللہ ور لری قدر بانا جبریل ماو بل نبی سرور دیرا سرا سترگ کلد معرفت پرنجو توری مخچ کم خوال وی جانان بگوری چی پا وقت دی گلان کرلی ندی بہار کی گلشن سکوری سمسوری ہری اوشیتا دا عبرت پا نظر گورا لکو نزان پنور کا بل بسوری نو میرا پل خط کا مخ پا اخ کو بین خودے دی نکڑی پا قیامت کی چی مخدوری کم شائخ سوپ دی دلواری شیخان دغاسی
پیر سماک شریف دلال شبیران دا غاسبی کم شایخ سوکلی دلواری شیخان دا غاسبی دمین اواز سبحان اللہ کم شایخ سوکلی دلواری شیخان دا غاسبی لگ پیر سماک شریف دلال شبیران دا غاسبی کم شایخ سوکلی دلواری شیخان دا غاسبی علم و تقوی پر ازگاری کی دیر مقام لری لوی علم و حکمت کی حق تقوی پر وزگاری کی مقام لری دی لری ہر زیکی موریدان مشران دغاسی بی کم شایخ سوکلی دلواری شیخان دغاسی بی لگ پیر سباک شریف دلار شپیران دغاسی بی کم شایخ سوکلی دلواری شیخان دغاسی بی اے پکی ہر وقتی دا قرآن تلاوت نکیگی پکی ہر وقتی دا قرآن تلاوت نکیگی پباب حضور باندی مین عاشقان دغاسی بی لگ بیر سباک شریف دلال شاہ پیران دغاسی بی لگ بیر سباک شریف دلال شاہ پیران دغاسی بی زمو قاری سیب مبارک بشیر احمد نشمزا دمینی آواز سبحان اللہ ازم قاری سے مبارک بشیر احمد نشمزار پوی پا حدیث و پا دیخ کل قرآن دغاسی بی لگا پیر سباک شریف دلال شبیران دغاسی بی مفتی عدنان وی تربیت دبار التلال شاہ مفتی عدنان وی دا دعا دبار ہر تلال شاہ چی دعا گانی قبلی کی بزرگان دغاسی بی لگ بیر سباک شریف دلال شبیران دغاسی بی لگ بیر سباک شریف دلال شاہ پیران دغاسی بی آخر جملہ ززین العابدین خادم د صاحبان یما ززین العابدین خادم د صاحبان یما محبان دغاسی بی لگ بیر سباک شریف دلال شبیران دغاسی بی